دروت و درہبات، منا شرف شاد وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما ڈاکٹر بیزن صبا ءِ نبشتانک رجانک ءِ رہبند ءَ پیش کنیں۔ رجانک ءِ مانا یک زبانے ءِ نبشتگیں یا گوشتگیں لفظ یا ردانک و شاعری ءَ را دگہ زبانے ءَ بدل کنگ ایں۔ اولی زبان کہ چہ آئی ءَ رجانک بوہگا انت، ایشی ءَ سورس لینگویج گوشنت۔ وہدے کہ ہما زبان ءِ تہا رجانک بی، آئی ءَ را ٹارگٹ لینگویج گوشگ بی۔ انگریزی زبان ءَ ایشی ءَ ٹرانسلیشن گوشنت کہ ایشی ءِ بن و بیہ چہ لاطینی زبان ءَ درکپتگیں لفظ ترانسلیتو ایں کہ چہ دو لفظاں جوڑ بوتگ۔ ترانس بزاں یک چیزے ءَ، لیتیو بزاں گوازینگ و آرگ یا ٹو کیری انت۔ رجانکاری یک انچیں کارے کہ بازیں زبان و ربیدگاں ہور و گور کنت۔ اے دنیا ءِ زبانانی میانجی ءَ پہل و پدیانک انت۔ اے دو زبان ءِ میانجی ءَ یک وڑیں لبز و ماناہاں درگیجیت و ہوار کنت و ہمے جہد و وسیں کوشست ءَ کار بندیت کہ دو زبانانی یک وڑیں مانا و مطلباں کار بندیت، ایشی ءَ چہ آوانی لیکہ پرشت و پروش ءِ آماچ مہ بیت۔ اگاں ما تاریخ ءَ بچاریں، گڑا رجانک ہر وہد ءَ گوشگ و نبشتہ ءِ تہا گندگ بیت۔ اے مردمانی میانجی ءَ ربط و احوال ءِ سبب بوتہ، آ لبزانک بہ بیت یا کاروبار، دراہیں تک و پہناتاں کاربندگ بوتہ۔ ادا دگہ یک لبزے گیشینگ لوٹیت کہ انگریزی زبان ءَ ٹرانسلیشن و انٹرپریٹیشن ءِ گالبند کارمرز بوتگاں کہ اشانی وتی وتی جتائیں مانا و مطلباں۔ بزاں ٹرانسلیشن ءِ لیکہ نبشتگیں لبزانی رجانک کنگ ایں، وہدے کہ انٹرپریٹیشن ایوکا گوشتگیں لبزانی مانا کنگ ءَ گوشاں۔ رجانکاری ءِ تاریخ باز کوہن ایں، ایشی ءِ رگ و ریشگ 3000 سال کوہن مصریانی وہد ءَ دزکپاں، وہدے کہ ایشی ءِ بابت ءَ بازیں نظریہ بزاں لیکہ ہم دیما اتکگاں، چوش کہ سیسرو و ہوریس ءِ کرا ایشی ءِ بابت ءَ سرجمیں بہر و بانگ ءِ وڑ و پیم گیشینگ بوتگاں۔ سیسرو یک رومن شہزانتے کہ آ 43 سال پیش مسیح ءِ دور ءِ مردمے۔ آئی ءِ گیشتریں کرد سیاست و قانون ءِ سرا کار بوتہ۔ وہدے کہ ہوریس ہم 65 سال پیش مسیح ءَ رومن زبان ءِ شاعر و لچہ کارے بوتہ۔ چہ اے دوئینانی وہدا رجانکاری ءَ اے لیکہ دیما اتکگ کہ لفظی، ورڈ ٹو ورڈ رجانکاری و ماناہی رجانکاری ءِ تہا تپاوت ہست انت۔ جارج اسٹینر ءَ رجانکار ءَ چار دور ءِ تہا بہر و بانگ کتگ کہ انوگیں دور چارمی گوشگ بی کہ 1960 ءَ پد بندات انت۔ جان ڈریڈن ءَ وتی کتاب اویدس ایپسل ءَ رجانکاری ءَ را سئے بہرانی تہا بیان کتگ۔ اولی تہر لفظ پہ لفظ و رد پہ رد رجانک انت کہ آئی ءَ میٹافریز ءِ نام داتگ۔ دومی تہر پیرافریز انت کہ آئی ءِ تہا لفظی رجانک ءِ بدلا مانا و مجگ ءَ را کشگ بوتگ تاکہ بنکی رجانکار ءِ مول و مراد دومی زبان ءِ وانوک ءِ دیما درشانگ بہ بیت۔ وہدے کہ سیمی تہر ءَ را امیٹیشن گوشگ بوتگ کہ آئی ءِ ردا لفظ و لیکہ دوئینانا یکجاہی ءَ درانگاز کنگ بیت۔ رجانکاری ءِ کار سک نازرک انت۔ اے گد ءِ اوتاگ ءِ کشگ انت یا مود ءِ مجگ ءِ، بلے ایشی ءِ کرد ءَ انکار نہ بیت۔ یک دگہ زبان و ربیدگی ءِ لبزانکی سسا ساچے ءَ را وتی زبان ءَ آرگ و نامدار کنگ ارزان نہ انت، پمشکا دوئینانی ہیال دارگ ہم لازمی انت۔ 1540 ءَ فرانس ءِ ہیومنسٹ ایتینی ڈولٹ ءَ رجانکاری ءِ پنچ راہ و رہبند گیشینتگ ات کہ یک زبانے ءَ دومی ءَ چتور کئی رجانک کنگ بہ بیت کہ آ اے وڑا اتاں۔ رجانکار بنکی نبشتہ کار ءِ سنچ و مول ءَ سرپد بہ بیت۔ رجانکار ءَ را دوئیں زبانانی زانتکاری شری ءَ بہ بیت۔ رجانکار لبزی رجانک ءَ بہ رکیت۔ رجانکار ءِ لبز و مانا لس مردم ءِ واستا بہ باں۔ رجانکار لبزانی رد و بند ءَ گوں باز ہیالداری ءَ بہ کنت کہ آوانی سر و بن یک بہ باں۔ اے راہ و رہبندانی چار و تپاس ءَ پد اے ہبر ءَ مردم سرکچ بیت کہ رجانکاری ارزانیں کارے نہ انت۔ ایشی ءَ ہوار دیمترا رجانکار ءِ واستا دو گالبند کارمرز بی، اولی کہ آئی ءَ ڈی کوڈنگ گوشنت، بزاں رجانکار ہما زبان ءَ بدل کنگ لوٹیت، گڑا باید ہمیش انت کہ آئی ءَ را ڈی کوڈ بہ کنت یا آئی ءِ کلوہ ءِ سرپد بوگ ءِ جہد و جفا بہ کنت۔ دومی گالبند ریکارڈنگ انت کہ آئی ءِ مطلب و مانا اش انت کہ رجانکار ہمے پیغام ءَ دومی زبان یا وتی زبان ءِ تہا چہ وڑا درشان، ایکسپریس کنگا انت۔ ایوجن نیدا ایشی ءَ را اے پیما درشان کنت: source language, analysis, transfer, receptor language, translation, ری اسٹرکچرنگ۔ رجانکاری ءِ وہدا گرانیں وہد ہما انت کہ وہدے یک سورس لینگویج و ٹارگٹ لینگویج ءِ میاجی ءَ یک لبزے ءِ یکیں مانا مہ باں۔ ہمے یکیں مانا ءِ واستا ایکویلنس ءِ گالبند کارمرز بیت انت، بزاں سنگ و پارسنگ بروبر بہ باں۔ بلے برے برے یکیں لبز ءِ دگہ دگہ مانا بنت۔ مثال ءِ ہبرا اگاں ما انگریزی لبز چیز ءَ بزوراں کہ ایشی ءِ بلوچی زبان ءَ مانا پنیر انت، و انگریز ہمے سرپد بیت کہ بستگیں کارجاہے ءَ بادینتگ و پنیر جوڑ کنگ بوتہ، بلے روسی زبان ءَ ایشی ءِ دو مانا انت۔ یکے ٹویرک انت کہ ہمائی ءَ انگریز سرپد بیت، بلے دگہ یک لبزے سیر انت کہ ہمے پنیر ءِ مانا ءَ کارمرز بیت۔ بلے اے ہما پنیر ءَ گوشنت کہ زرد رنگی بہ بی۔ ہر زبانے وتی تب ءُ مئیلے بی، ہنچیں لبز ہست انت کہ آئی ءِ مانا ءِ دومی زبان ءَ لبز دست نہ کپی۔ ادا پہ درور برات ءُ گہاراں، بزاں اگاں یک مردمے ءَ برات ءُ گہار ہست انت، انگریزی یا بلوچی ءَ اشانی واستہ جتا جتائیں لبز ءُ مانا ہاں۔ بلے اگاں جرمن زبان ءَ بچارے گڑا اشی ءِ واستہ ایوکا یک لبزے گشوستا کارمرز بی۔ ہمے وڑا انگریزی ءَ فیمیل چلڈرن انت، بلے اسپینی زبان ءَ اشی ءِ واستہ ایہس ءِ لبز کارمرز بی ءُ بلوچی ءَ جنک بزاں کسان عمرے جنین زہگ۔ رجانکار ءِ کار نازرکیں ءُ اشی ءِ واستہ ایمانداری بزاں فیتھ فل بوگ لازمی انت۔ اے یکے ملک ءِ تہا یکے دومی ءِ زانگ ءُ سرپد بوگ، ربیدگ ءُ لبزانک ءِ زانگ ءِ راہ ءُ در پچ کنت، پمیشکا اشی ءِ رہبند ءِ زانگ لازمی انت ءُ اے ہما وہدا مردم ءِ مجگ ءَ نندنت ءُ کارآمدی بنت کہ وہدے مردمے باز بوانی ءُ پدا اشی ءِ سرا کار بکنت۔ ہما پیما گوشنت کہ پریکٹس ءُ کار کنگ مردماں محکم ءُ ریدگ کنت۔ بلوچی plate form YouTube channel.